تنهنجي سائين ڪهڙي ڪري ڪريان مان ساراهه تنهنجي سائين قرآن ۾ ثنا ڪئي قرآن ۾ قرآن ۾ ثنا ڪئي الله تنهنجي سائين. ڪهڙي ڪري ڪريان مان ساراهه تنهنجي سائين. هيء ڪائنات ساري تو ئي اچي اجاري. سنسار کي سياڻا تهذيب تو سيکاري. ساري جهان ۾ آ ساري ساري جهان ۾ آ واه واه تنهنجي سائين ڪهڙي ڪري ڪريان مان ساراهه تنهنجي سائين قرآن ۾ ثنا ڪئي الله تنهنجي سائين ڪهڙي ڪري ڪريان مان ساراهه تنهنجي سائين. ٿڙ کان جو دور ٿئين تون دانهون ڪري روئي پيو. روايت ۾ ايندو آهي ته امام الانبياء سائين مسجد نبوي جڏهن نئين سر تعمير پيا ڪرن، کجين جا، کجين جي ڇت، کجين جا هيٺون ٿڙ، ائين ٺلهه ٺاهي ڪري انهن جي مٿئون کجين جي پرن جي، ڇڙين جي، ڇت، هڪڙو ٿڙ بيٺل هو، ان کي نه ڪڍايو، اهو محراب هو. سائين جن جمعو ڏينهن اچي ويو، سائين جن ان ٿڙ تي ٽيڪ ڏئي هٿ رکي ڪري جمعي جو خطبو پڙهيو. هڪڙي عرض ڪيو صحابي سوال ته يا رسول الله اوهان جي لاء ڪو منبر ٺاهيان؟ اهو ڊکاڻڪو ڪم ڪندو هو، حديث ۾ اچي ٿو. سائين جن ان کي اجازت ڏني ڀلي. پوء هن ٽن ڏاڪن واري ڪرسي ٺاهي، ٽن ڏاڪن، هڪ، ٻه، ٽي، پوء ائين جي مٿي ماڻهو ويهي. اهو منبر ٺاهي اچي کڻي آيو ٻئي جمعي تي. امام الانبياء سائين جن منبر تي بيهي ڪري خطبو ڏنو ته ننڍي ٻار جي روئڻ جو آواز مسجد ۾ آيو. صحابي هڪ ٻئي ڏي ڏسڻ لڳا ته ننڍو ٻار ڪير کڻي آيو آهي؟ ڪير ٿو روئي؟ هيڏي هيڏي نهاريائون ته ڪنهن کي نظر نه آيو. هيڏي جو نهارين ته امام الانبياء انهي منبر تان لهي ڪري انهي کجيء جي سڪل ٿڙ کي ڀاڪر پيا پائن، پيار پيا ڪرن، انهي سان پيا ڳالهائن. اهو روئڻ جو آواز ان ٿڙ مان پيو اچي، سڪل ٿڙ مان. سائين جن ان کي پيار پيا ڏين ته تون ڇو ٿو روئين؟ انهي ٿڙ کي الله تعاليٰ زبان ڏني، انهي ماڻهوء وانگر ڳالهايو. انهي چيو ته منهنجا سهڻا! اڳئين جمعي تي توهان ته مون سان پيار پيو ڪيو، مون سان گڏ بيٺا هئو، مون تي هٿ رکي ڪري ٽيڪ ڏئي خطبو اڄ مون کان توهان ٿورڙو جدائي ڪئي، توهان جي جدائيء مون کي روئاري وڌو آهي. امام الانبياء منبر تان لهي ڀاڪر پئي پاتا. پاڻ فرمايو ته جي تون چئو ته مان الله کان دعا گهران ته الله تعاليٰ توکي جنت ۾ مان محمد ڪريم جي پاڙي ۾ رکي، الله تعاليٰ توکي سائو ڪري، جنت وارا ماڻهو تنهنجو ڦل کائن. جي چوين ته هت دعا گهران ته الله تعاليٰ وري توکي سائو ڪري، الله تعاليٰ توکي سائو ڪري وري ڦر ڏياري ته مديني جا ماڻهو کائن. هن چيو منهنجا سهڻا! جي منهنجي حق ۾ دعا ٿا گهرو ته پوء آخرت واري دعا گهرو ته مان توهان محمد ڪريم سان جنت ۾ گڏ هجان ۽ منهنجو جنت جي ماڻهو ڦل کائن. امام الانبياء انهي جي لاء دعا پيا گهرن. شاعر اسلام چند سٽن ۾ ڳالهه اها ڪئي. ڇا چئي؟ ٿڙ کان جو دور ٿئين تون، دانهون ڪري روئي پيو. ٿڙ کان جو دور ٿئين تون، دانهون ڪري روئي پيو. تنهنجي ذات جي لئه سڏڪا ڀري روئي پيو. سڪ ڪيئن آهي سانڍي، سڪ ڪيئن، سڪ ڪيئن آهي سانڍي، بي ساهه تنهنجي سائين، ڪهڙي ڪري ڪريان مان ساراهه تنهنجي سائين، ڪهڙي ڪري ڪريان.